نحمده ونصلي على رسوله الكريم. عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحب و بیگاہ ای دعا لوٹتا: اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة۔ اے اللہ، من چہ تو عافیت لوٹاں دنیایا و آخرتا۔ اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي۔ اے اللہ، من چہ تو معافی و سلامتی لوٹاں وتی دین ءِ واسطہ و دنیا ءِ و وتی لوگ والایانی واسطہ و وتی مال ءِ توکا۔ اللهم استر عوراتي وآمن روعاتي۔ اے اللہ، منی عیباں چیر بدے و منا چہ خوف و ترسا بے فکر بکاں، یعنی منی خوف و ترسا ببر و ختم بکاں۔ اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي، وأعوذ بعظمتك أن أغتال من تحتي۔ اے اللہ، منی حفاظتا بکاں دیم ءِ نیمگا و پشت ءِ نیمگا و راستی نیمگا و چپی نیمگا و چہ برزا۔ و من تئی عظمت ءِ یعنی بزرگی ءِ پناہ ءِ توکا کایاں کہ من جہلا چہ ہلاک کنگ بباں۔